جی شرپداراں، یک رندے پدا وش اتکے گپ ءُ تران بوگ ءَ ڈاکٹر جاوید انور شاہوانی ءَ کہ سیکرٹری اسپورٹس یوتھ افیئرز ءَ، ءُ ماشاءاللہ یو کے ءَ، آسٹریلیا، آئی ءَ وتی پروفیشنل ءُ اہمیں ڈاکٹریٹ ڈگری گپتا، ماسٹر ہم کتا، مزنیں ایکسپوجرے است۔ یک فونے بر چارے کہ ہمارا فون۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام جناب، سلطان۔ جی واجہ وش اتکے، تئی توار کم آہگا ایں، مئے اسٹوڈیو ءَ، تئی نام کئے، تو کجا ہندا گپ ءَ واجہ؟ ما اسپاک خاران ءَ۔ کجا چہ گپ ءَ؟ اشفاق چہ خاران گپ ءَ۔ ہاں، اشفاق جان، تو چہ خاران ءَ وش اتکے، چے گوشے، اگر تو پروگرام ءَ چارگا ئے، ڈاکٹر ءَ چے گوشے، موضوع ءِ بارہ ءَ چے گوشے؟ تو آواز مہمان ڈاکٹر۔ ہاں، جی واجہ گپ جا، ما پروفیشنل اکیڈمک حوالہ گپا ایں، ریسرچ ءِ، پٹ ءُ پول، جی واجہ۔ کہ کرکٹ ءِ حوالہ نا؟ جی سر۔ توار کم کٹ بو۔ جی شرپدار شروع کا، اشفاق تئی منت، تو پدا کوشش بکا، وتی خیالاں، وتی گپا سر کرے کوشش بکا، شرپداراں، ما گپا اتیں ڈاکٹر گوما۔ آئی ءِ کار ءُ آئی ءِ ہزمتانی حوالہ۔ پدا ڈاکٹر ءَ یک اعزاز است، ریسرچ امپیکٹ ایوارڈ 2022 ءَ، 2022 ءَ چہ رستگی آسٹریلیا وڑیں تعلیمی ادارے ءَ۔ تو ایشی زانگ بیت کہ ڈاکٹر توکا یک کمٹمنٹ، یک جزم ءُ یک محنتے است۔ ڈاکٹر صاحب، وتی ہمے ایوارڈ بابت ءَ شرپداراں سرپدی بدے۔ ریسرچ امپیکٹ اے ایوارڈ۔ اصلا ہمے کہ مئے یونیورسٹی ءَ کہ ما، مئے رائل میلبرن یونیورسٹی ءَ چہ پی ایچ ڈی کنگ ءَ تو، ہاں۔ اے یونیورسٹی ہر سال چون کن کہ وتی ہما کہ لہتیں ایوارڈ ہیں ایشی، ہاں۔ شش ہپت ایوارڈ ہیں۔ ہاں۔ مختلفیں کیٹیگری ءِ تہا ہیں۔ ہاں۔ تو اے ایوارڈ آں کہ استیں ہما مختلف اسکولز آں، ہاں۔ اسکولز کہ استیں چاراں کہ کتی کنٹریبیوشن ریسرچ ءِ تہا شر ہیں، ہما سال ءِ تہا۔ ہاں۔ گڑا آئی تہا پی ایچ ڈی گریجویٹس ہم باں۔ ہاں۔ اور اکیڈمک، ایشانی گڑا اے ناماں دیاں۔ ہاں۔ ہر اسکول ءَ مختلف ہیں، جی۔ کسے 10، کسے 20، من نزانی۔ تو گڑا ایشاں انچو منی نام داتگا۔ پدا گڑا ایشاں فائنل پدا کمیٹی ءَ گڑا منا پدا ہر مردم ءَ را دیم دیاں کہ تو ایوارڈ ترا پرچہ برسی۔ جی۔ پدا بابا کمپیٹیٹرز ایوارڈ ہے۔ ہاں۔ تو گڑا پدا منی سئے اچیومنٹس اتاں کہ آئی بیس ءَ منا ایوارڈ ملے۔ یک اچیومنٹ منی ہمیش ات کہ ما 2022 ءِ فیبروری ءَ ہاں۔ کہ ما British Journal of Sociology of Education، BJSE، یک ٹاپ ٹیئر جرنل ہے۔ جی۔ آئی تہا کہ منی ہما آرٹیکل پبلش بو، ہاں۔ آ یک انوویٹیو انالیٹیکل تھیوری، جی۔ پبلش کو آئی تہا۔ اچ منی تھیسس ءَ آپ ہاں۔ درات، یکے آیت۔ دومی ایش ات کہ مئے ہمے بک ہم مئے فائنل سٹیجز ءَ ات۔ جی۔ پبلش بوت ات، بلے ہاں۔ تنیگی در نیاتت۔ تو پرچہ اے ایکسپٹ بوت ات، برل مزنیں پبلشر ہے۔ تو یکے اے بک کہ سیمی پدا منی پی ایچ ڈی تھیسس کہ اودا کہ تو کنے، ہاں۔ فائنل کہ کنے یونیورسٹی تہا، اے پدا رو ایکسٹرنل ریویورز۔ آ پدا بلائنڈ ریویورز ہاں، ما نزانیں کہ کئے ہاں۔ ہاں۔ ہما ایکسپرٹ ہما فیلڈ ہے، آ ہاں۔ پدا ایشرا ڈیٹیل آ کو ایگزامن کرنتے، چلو۔ پدا وتی آئی سرا کمنٹس آں دیاں جی۔ کہ کار ہے سر، کار کوالٹی چون ہے۔ ہاں۔ گڑا منی اے دوئیں کہ ہستیں ریویورز آں گڑا ایشرا منا ٹاپ 5% کوالٹی ہے۔ کیونکہ گلوبل 5% تھا ایشی۔ جی۔ منی کار کوالٹی، تھیسس ہاں۔ کوالٹی۔ گڑا اے سئے چیزانی سرا مین کہ ہستے منا ہاں۔ اے ایوارڈ دیگ بو۔ اے ٹاپ ریسرچ امپیکٹ ایوارڈ انٹرپرائز۔ گریٹ۔ 2022 ہے۔ ہاں۔ تو اے ایوارڈ ایش انت کہ منا سک زیادہ خوشی بو، پرچا منی نظر ءَ کہ پی ایچ ڈی سک باز مردم کناں۔ ہاں۔ ہر کہ ایڈمیشن زوری تقریباً 50%، 60% ریشو کہ آ وتی کمپلیٹ کناں۔ ہاں۔ بلے ایوارڈ پورا یونیورسٹی ہے۔ گریٹ۔ سدہاں دگہ ریسرچرز آں، ہاں۔ اکیڈمکس آں یا پی ایچ ڈی گریجویٹس آں۔ آئی تہا منا ایشاں سلیکٹ کو، من ہما شش ہفت مردم ءِ تہا ہاں۔ کہ اے ایوارڈ کہ اندر رسے۔ تو اے ایوارڈ مستریں چیز ایش انت کہ ایشاں کہتے منی پروفائل، ہاں۔ منی فوٹو اور منی ہما کار۔ جی۔ ایک بریف پروفائل ہے دیم۔ آ یونیورسٹی ویب سائٹ ءِ تہا ہستیں، پہ 10 سال تک آ بیت۔ گریٹ۔ انوں مگر تو آن لائن سرچ بکنے تو منی چی پروفائل آ یونیورسٹی ویب سائٹ ءَ گندے۔ ہاں۔ تو اے یک منی واسطہ یک مزنیں اچیومنٹ ہے۔ تو اچھی چیز ظاہر بھی بچار آسٹریلین یونیورسٹیز کوالٹی سر چکا فوکس کرن ہاں، رکھے۔ ہاں۔ دومی آ ایکنالج کرن۔ ہاں۔ ہر یک کے کارے پکا آ ریوارڈ دے، ضرور رسی ریوارڈ۔ تاکہ حوصلہ افزائی بھی، حوصلہ افزائی۔ پرچہ من نوں پاکستانی مردمے ہوں، ہاں۔ ڈنی مردمے ہوں، اور منا کہ استیں ایشاں ایوارڈ واسطہ سلیکٹ تو کو، زانتا کہ اب انصاف است، اے وڑے چیز۔ ہاں۔ تو آف کورس آ میرٹ ہے کہ استیں اپریشیٹ کرا۔ جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوک چاروکاں، ڈاکٹر صاحب یک مزنیں اعزازی ایوارڈ ہم رستا، ریسرچ حوالہ تو چیز زانگ بھی کہ یک ایکسٹرا آرڈنری کوالٹی یا شری یا قابلیت لائقی۔ تو ایشی دیما برگ واسطہ شرط ہمیش کہ مئے مردم ہمے وڑا جہد بکناں، تو لازم اسکالرشپ ہم ہستاں، دیما فیلڈ ہم باز ہاں، بلے شرط اش کہ جذبہ بہ بی، وتی کارا گوں سنجیدگی بہ بی، تو اے حوالہ بازیں حالات جوڑ بکن۔ منظور صاحب، مئے ترین صاحب جستی ہیں کہ تو ماشاءاللہ اسپورٹس و یوتھ حوالہ کار کنگا ئے و ترا بلاہیں کمٹمنٹ ہستے، تو یوتھ سرا یا خاص کر اسپورٹس حوالہ تئی چونیں ویژن ہے، خاص کر ترا موقع رستا چونیں ہیلتھ ڈپارٹمنٹ ہم تو بوتگے، تو اے بابت ہم پرچہ کہ یوتھ بے کرا، یوتھ آوڑے موقع ہم نیستے، آوڑے اسٹیڈیم آنے، آوڑے ماحول ہم نیستے بے کرا۔ تو اے بابت ہم شرف دار۔ سر، ما وت چونا ظاہر ہے پروفیشنلی منی ایکسپیرینس ہا، فیلڈ من دیستا، ایز اے ڈی سی، کمشنر، مختلف جاگہ ہم بوتگو۔ ہمیں چاگرد تہا ما رستگو۔ ہر چیز منا پرابلم، ایشوز آنی، آف کورس معلوم بی۔ منی فوکس ایشن کہ ما پالیسی اینڈ گورننس سرا کار بکنیں۔ گورننس مئے دا بی کہ اوور آل ارا امپروو بکنیں۔ نو ادا اسپورٹس ڈپارٹمنٹ تہا منی فوکس مئے ہمیشن کہ انسٹیٹیوشنل اسٹرینتھننگ بکنیں۔ آئی تہا اکاؤنٹیبلٹی میکانزم ما امپروو بکنیں۔ اور ہرچی کہ مئے پروجیکٹس آں، مئے کار آں، مئے ایونٹس آں، یا مئے پلیئرز آں، یا مئے یوتھ ہیں، ایشانا سسٹینیبل بیسس آ کہ ایشانا ہما موقع اپرچونیٹیز برساں۔ اے مہ بی کہ فرض کن، ہر کسی یک پروسیس تہا بی، ہر چیز بی پروسیس تہا۔ فرض کن ما کہتے ہیں بلوچستان اسپورٹس بورڈ ہے، مئے ایکٹ تہا اسپورٹس بورڈ ہست، بلے ایشی ہچ فعال نہ ات۔ ایشی ما اولی میٹنگ 15 سال بعد ما کنائینتگا۔ ایشی فعال کو، نوٹیفائی کو، پدا ایشی ما میٹنگ کنائینت۔ پدا مئے ہمے کمیٹیز ما فارم کرتگا، district level committee, provincial level committee, تاکہ یک شریں، جوانیں یک پروسیس تہا ہرچی کہ ڈیسیژن بباں اسپورٹس سے متعلقہ، ہمے کمیٹی آنی تھرو بباں اور درستیں اسٹیک ہولڈرز آنی انوالومنٹ بہ بی۔ آئینی فرض کہ ایسوسی ایشن آں، پلیئرز آں یا کمیونٹی ممبرز آں یا ڈسٹرکٹ لیول آں، ہمے حساب آ ہرچی اسٹیک ہولڈرز ڈسٹرکٹ لیول آں، آپ ہمے ڈیسیژن میکنگ تہا، فیصلہ سازی تہا آئینی، سوری، انوالومنٹ بہ بی۔ یک کہ ایشی سرا فوکس ہیں۔ دومی منشی اکاؤنٹیبلٹی یک میکانزم ہم امپروو بکنی کہ مئے ہرچی اسٹاف کہ اوور آل ڈپارٹمنٹ تہا کار کنگا ہیں، ہر یکے وتی ریسپانسبلٹی بزاں، اکاؤنٹیبل بہ بی۔ اے نہ کہ یک مردم کار بکاں، 10 مردم کہتے ہیں ہچ مکاں، گڑا اے حسابا کار نہ با۔ ہیومن ریسورس یوٹیلائزیشن صحیح معنی نہ بی۔ تو منی ہمیں فوکس ہیں کہ ما ہر یک مردم انڈیویجول آئی یوٹیلائزیشن بہ بی، تاکہ ہمیں اے پروسیس تہا کہ استی چی بی۔ سیمی مئے فوکس ہمیش انت کہ مئے کرا ہرچی کہ فیسلٹیز ہست اسپورٹس حوالہ، آ فیسلٹیز آنی ما یک ایگزسٹنگ ہست آیانا امپروو بکناں، آ کہ آن گوئنگ چلگا آیانا ما فوکس بکناں، یعنی کوالٹی وغیرہ، تاکہ مارا اے زیادہ سے زیادہ مئے نوجوان آنا، یوتھ آنا، مئے اسٹوڈنٹس آنا، مئے پلیئرز آنا، ایتھلیٹ آنا، ایشانا موقع برسی کہ وتی پریکٹس بکناں اور ایشانا کوشش کنگا ہیں کہ ہرچی کہ زیادہ ما کٹس دات کناں۔ تو زانے کہ فائنینشل کانسٹرینٹس ہستاں۔ ادا مئے کرا نو ما مئے کہ آہتگوں گوستگیں 4 ماہ تہا، درمیان پدا مئے انٹرم گورنمنٹ بوتا، مئے کہ اتنے دارے فائنینشل ایلوکیشن کم ات نا۔ تو کوشش کو کہ ہمیں ہرچی کہ مئے کرا فائننسز ہستیں، ایشانا ما ایشانی پراپر یوٹیلائزیشن بہ بی، تاکہ ایشی کچھ نہ ایفیشنٹ یوز بہ بی ریسورسز آنی۔ تو ہمیش طرح ما فوکس کرتا اور کوشش کنگا ہیں کہ نوکیں اسٹریٹجی ما ڈیولپ کنگا ہیں کہ آئی تہا ما یوتھ اس طرح پالیسی نے، اے ٹائم ما بلوچستان یوتھ پالیسی نے، پالیسی سرا ما کار کنگا ہیں، اے ڈرافٹ سرا ما کار کرتا، نو اس طرح مزید کمیں کار کناں کہ تاکہ یوتھ پالیسی ہمیں جوڑ بہ بی۔ ہمیں سب ہمیں اسپورٹس ایونیوز آنی طرح ما کوشش کنگا ہیں کہ ایشانا کہتے ما ایک ریونیو جنریشن ماڈل نیمگا ببراں، تاکہ ایشانی ما کوالٹی امپروو بکناں، بہتر بکناں، سیکیورٹی بہتر بکناں، صفائی ستھرائی نظام بہتر بکناں، ایشانا زیادہ ریگولیٹ بکناں، تاکہ مردم زیادہ سیکیور فیل بکناں بیایاں۔ تو ما گوشاں کم و باز ہما ریونیو جنریشن ماڈل سرا پرشی سسٹینیبل بہ باں۔ اے مہ بی کہ گرانٹ نہ بی، گڑا ختم بی۔ ختم بی ہر چیز۔ نو مئے اچ ایونیوز ہستاں، یعنی مینٹیننس ایشوز مسئلہ ہیں۔ نو باز بجلی کاٹاں، باز مئے یعنی وینیوز آنی۔ تو پرشی اے چیز مہ باں، آ کہ کمیں سیلف سسٹینیبل بہ بناں، کسانیں ریونیو کہ برسیتے، گڑا اے مئے چیز، یعنی کوالٹی مینٹین بی، اسٹینڈرڈ مینٹین بی۔ تو ہمے چیزانی سرا ما کار کنگا آں۔ تو کوشش انت کہ امید انت کہ چیز بہتر بہ انشاءاللہ۔ باز جوان۔ جی شرف دراں، چونکہ ڈاکٹر صاحب گپا ہیں، تو ادا مسئلہ و جیڑہ و باز ہیں، بلے یک حالات حساب ء، شر فریم ورک حساب ء کار بی تو بازیں چیزے دیما کیت۔ پرچا کہ مئے پدریچ یا عاقبت، نوجوان آں، یوتھ آں، اگاں آ جوانیں راہ ءَ رہادگ بہ باں، آہانی مستقبل و عاقبت جوان بی، تو لازم آئی ءِ اثر مئے سوسائٹی ءَ کپی، مئے ملک ءَ کپی، مئے صوبہ ءَ کپی، علاقہ ءَ کپی۔ ڈاکٹر صاحب، ادا ریسورسز، ہیومن ریسورسز بہ بی یا آوڑیں ریسورسز است وتی جاگہ، آ دگہ پہ مس مینجمنٹ باں یا کرپشن شکار باں یا بے ضبطی، گڈ گورننس نہ بوگ ءِ سبب ایں۔ آ گوں ہمے چیز یوٹیلائز کتگاں، شر بوتگ۔ یک چیزے شر کتا، منیج کتا، ترتیب داتا، شر بوتگ۔ و ادا باز مسئلہ، یک مسئلہ نہیں، باز مسئلہ تو بیوروکریسی توکا ہے۔ نوں ادا مایوسی وتی جاگہ است، لہتے جاگہ کار کنگ لوٹے، تی رکاوٹ جوڑ بوکاں، بازیں ہنر است۔ تو بنیادی گپ تو دوئیں سوسائٹی دیستگ، شری سرا ادا ہم ترستگ ونتا، آ سوسائٹی ہم تو 9 سال تو تجربہ کس کرتے مشرقی ملکانی۔ بنیادی لہتے نقطہ چی بوت کنن کہ آ بباں مئے سوسائٹی توکا ہیومن ریسورسز ہم یوٹیلائز بہ بی، و ادے وسائل دیما بیت، موٹیویشن بہ بی، انصاف برسی، بنیادی چیز چی بوت کنن؟ اچھا، بنیادی، ما ادے گورنمنٹ تہا باز منی ذرا ما کار کرتا۔ پتہ ما ادے پاکستان ءَ یو ایس ایڈ اور you N D P ءِ سرا، you N D P ءِ تہا من کار کرتا نا۔ یا آو بزاں انٹرنیشنل آرگنائزیشنز ہیں یا you N agencies گوشنتے، آئینی تو من کار کرتا۔ پدا من آسٹریلیا ءَ لکیلی من 4 سال کہ من پی ایچ ڈی کو، پدا 1 سال دیگہ منی کرا ہست ات۔ گڑا منا اودے ہیلتھ انڈسٹری تہا منا یک منیجری منا پوزیشن ملے۔ گڑا اودا من کار کو کمے اچائی بو کہ مین انڈسٹری ہے اودے آسٹریلیا منا کمے معلوم بو کہ اودے پالیسیز اور آئینی ریگولیشنز اور امپلیمنٹیشن اور چون کار کن۔ مین فرق من چے دی کہ یکے ایشیں کہ اودا ہیومن ریسورس ءِ سرا باز فوکس ہے۔ فوکس۔ آ اے نہ کہ ہر یکے را بس یکے کسے گوشی من پی ایچ ڈی کرتا یا کسے گوشی من ہائیلی کوالیفائڈ ہوں یا منی سک ایکسپیرینس ہے، گڑا آرا ہما فیلڈ تہا زورا۔ ہاں، لازم۔ دگہ کمے ڈیویٹ بہ بی آرا نہ زورا۔ آ پرچہ زانن کہ اے مردم اے چی کارا کہ کن، اے صحیح منا کار کن اے کارا۔ یکے و ایشیں۔ پدا آ مطلب مردم آرا باز انٹرویو کنا، چے کنا، اچھا تو بعد ریفرنس چیک کنا ہم مردمانی کہ پراپر آئی سی وی آ شارٹ لسٹ کنا، آرا انٹرویو کنا، مطلب درست چیزاں آرا ہر نیمگا چے کنا، نوں آ مردم آرا زورا۔ آرا کہ زورتش، اولی آرا اے دیاں کہ تئی پوزیشن ڈسکرپشن ایش ہیں۔ ترا فلاں، فلاں، فلاں ایکٹیویٹیز اے کار ترا کنگی ہیں اور تو ایک کانٹریکٹ کنے سائن۔ اودا پکا نوکری، ہمیشہ والا نوکری باز کم ہے۔ اودا کہتے ہیں زیادہ تر امپلائمنٹ کانٹریکچوئل ہے اور ہر سال تی کانٹریکٹ رینیو بی۔ تی پرفارمنس آ چاہے تی پروفیسر ہے، آ چاہے تی لیکچرر ہے، آ یک بیوروکریٹ ہے یا آ یک پرائیویٹ سیکٹر کار ہے، پبلک سیکٹر کار ہے، ہر جگہ ہمیشہ ہیں۔ پرچہ آ پدا ہر 6 ماہ سرا تی پرفارمنس ایویلیویشن تی ہم ٹاسک آنی مطابق کنا۔ جی۔ پرفارمنس ایویلیویشن بالکل فیئر کنا۔ ہر چیز تئی تہا گیپ بوتا ہے، کوتاہی بی یا پازیٹیو چیزیں بی، ہمائے حساب آرا ہائی لائٹ کنا۔ سال آخرا دومی رندا پدا ایویلیویشن کنا، پدا آئینی ما سسٹم میں ہستے نندن چار ایویلیویٹ کنا کہ ایشرا ما ایکسٹینڈ پہ کنا کانٹریکٹ یا ایشرا خدا حافظ پہ کنا، فارغ پہ کنا۔ جی۔ تو یکی وہ اے چیز ہیں، سیمی پدا اکاؤنٹیبلٹی ہستے۔ اکاؤنٹیبلٹی بہت سٹرکٹ ہے۔ کورس فرض کن ڈاکٹرز ہیں، آئینی ما حساب پروفیشنل ڈیولپمنٹ یا ایون نرسز ہیں، کار کنگا ہیں، یا دیگر سٹاف ہیں، ہر سٹاف کے ہستے آئی ریٹن ہیں، آئی جاب ڈسکرپشن، ایویلیویشن بی، کنٹینیوس پروفیشنل ڈیولپمنٹ آئی مینڈیٹری ہیں۔ تو اے سسٹم پدا ہمیں وڑ جوڑیں کہ اے پدا سیلف اکاؤنٹیبلٹی، انسٹیٹیوشنل اکاؤنٹیبلٹی میکانزم باز سٹرانگ ہے، سک سٹرانگ ہے۔ یکی ایشیں کہ آئینی ہما ریکروٹمنٹ پالیسیز باز سٹرانگ ہیں اور ریکروٹمنٹ تا موقع ہر کسا دیا۔ میں آ کہ ہستے ہر یکے وترا پروف کرت کو، ہر کہ ہستے آ سلیکٹ کراں اور پدا ایگریمنٹس آنی سرا بالکل ہما حسابا اور ٹائم مینجمنٹ سا کہانی چے فوکسڈ ہے۔ اودا فرض کا اگر 9 بجے ہیں تو ترا 9 بجے تی کار شروع بی۔ 5 منٹ صرف آئیتا فلیکسیبلٹی ہا کہ اگر تی 9 بجے تو کار شروع نہ کو، تئی یکی ویشن کی تو اگر لیٹ بوتے، تئی ہما گھنٹے تی یکی ویجز تی آٹومیٹیکلی تی کاٹ با۔ دومی ایشن کہ ترا جسٹیفائی کنگ لوٹی کہ تو پرچا لیٹ ہے۔ یا تئی ہما بریکس آنی صرف ہما کہ ٹائم ہا نیم گھنٹے، ہما نیم گھنٹہ ترا بریک زورگی۔ جی۔ دیکھا نے درمیانہ تو یہ نہیں کہ بگوشے کہ ما فارغ ہوں کار نیم مطلب ڈسپلن اس طرح باز زور ہے۔ ڈسپلن۔ ما کہ تئی ٹائم فنش بو، ہما ٹائم ءَ کہ استیں ترا ختم کنگی تی کار۔ اے نہیں کہ تو بوشے من 10، 15 منٹ یا 20 منٹ ساری رہی۔ تو شت نہ کنے۔ مین ٹائم مینجمنٹ اور تئی پنکچویلٹی اور ڈسپلن اور پروفیشنلزم، آئینی فوکس ہے پروفیشنلزم سرا۔ ہاں۔ اور پروفیشنلزم ایشیں کہ کسے اپرائٹ بہ بی، آنسٹ بہ بی، ڈیڈیکیٹڈ بہ بی اور کمیٹڈ بہ بی اور ویلیوز آں کہ ہستیں، بسمجھی۔ ہر ادارے اودے ویلیوز جوڑاں۔ جی۔ ہر یک ہاسپٹل ہے یا اسکول ہے یا یک ادارے آوانی ویلیوز آئیڈینٹیفائیڈ ہیں۔ ہاں۔ چار پنج ویلیوز ہیں۔ ریٹن است۔ ہما ویلیوز آنی تہا آئی فرض کن کمپیشن ہے، ریسپیکٹ ہے، انٹیگریٹی، لہتے ویلیوز ہیں۔ ہمیں ویلیوز ہیں پتہ ہر یک کے فالو کن، پریکٹس کن۔ گریٹ۔ تو خاص کر ایتھیکل اسپیکٹ ادا سک فوکسڈ ہیں۔ مطلب یہ ہمیں انچیں چیز کسر تو ادا کہ ہستے کلچر ہمیں وڑیں، ادا پروفیشنل کلچر باز خوبصورت ہیں۔ جی۔ سک یک دومی ءَ گوں ریسپیکٹ سر گپ جناں، ہاں۔ یک دومی ءَ گوں ہیلپ فل ہاں، یک دومی ءَ را کسے تو یک چیز جست بکن، ترا انچو ترا کہے، ترا پورا جواب داں، ترا سمجھائینی، ترا سیٹسفائی کن۔ یو کے و اصل دوئیں نہ چے، بلے اصل زیادہ ملے وڑ۔ نہ، دوئیں جاگہ، دوئیں کلچر یا یو کے ہمیں وڑا۔ یو کے ہم ایور انڈسٹری ہم پروفیشنلی من کار نہ کرتا، ادا من کرتا کار، ہاں۔ کیجول جاب من کرتا، ہاں۔ ود ان یونیورسٹی ہم فرض کر لائبریری ادا من جاب کرتا۔ کیجول جاب بوتا، ظاہر ہے یونیورسٹی ماحول بوتا۔ ہاں۔ ادا آسٹریلیا ما پراپر ہما انڈسٹری تا گوشن نا کہ ما یک سال کار کرتا، ہمیں خاطرہ آسٹریلیا بارہ ما زیادہ گوشت کنی۔ ڈاکٹر صاحب، باز جوان اہمیں گپ دتا، تو میں ورنہ ہاں، گڈسرا مختصر ورنہ ہاں یا ما مات پتاں کہ آ وتی چکاں تعلیمی حوالہ گوشن لوٹاں تو پدا یوتھ سیکرٹری ہے، تو آہاں چی دزبندی کنے میں شرفداریں ورنہ ہاں جی۔